سلام كبرات تغاتلتي نحجاب استدالو زيناتات قدامي منستر سودان ام حضرتي كاب سلطان ما إلايو هبكينات إثيوبيا زلو ناي بوتا مقيار أمريكا بزعبة حيلتات تግራይ ዝخصصሉ ጉዳያት መግለጽ መሃባ መራሒ ደቡብ አፍሪካ محمامو ሰሜን ኮሪያን ደቡብ ኮሪያን ስምዕ ሰላም ክኽትማ ተኽእሎ ከም ዘሎ መግለጹን ካልአን ዘደሰስ ክኸውንዩ ናይ ወድሪ ተኸታተልቲ እዛ ቻናል ንምዃን ድማ ሳብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ይዕድመኩም قدمي منستر سودان نتياب زحلف ورح التقمت زتخيده علوة من قص سعيبو بوتهدرو مراحيت هاجر بجزيا ونت تشيمم زنحو أم حضرة الزوباتات كاب حلف النتم أوريدو عزاز سراويت سودان جنرال عبد الفتاح البرهان نبز حلف ورحي نت علوة من قص الدحر مكيادو نخلهم تكالات مساجر من قص بمفراس نبز حسب سلطان كاب مزنتم كم زور دم يذكر قدمي منستر عبد الله حمدوك مستعلوة من قص زمرحه جنرال عبد الفتاح البرهان بزجبر السمع دحر علوة نمزن التمليس زل خوينو اتقدمي منستر كأب زغرب أوان نكالوت بتوت هدرو من محدار زتشمون قال يوم دمام مس بريزيدنت السودان نبر عمر البشير ركب زنبرو من حيالو منسترات سوق يقول لا بجكا زي حمدوك كبز حلف علة عسران حمشتان تكمتي كلا تشحن عسران حدا جميرو قبل علة سلفنياتات نزتفت سمه جهسات مرمرخ كاد مخانو كم استزاربون من قستوين مع كنا زين السودان حبيرنا اللواء ببوليتيكا وتساتفو وتهدرو كن في السودان حقوسات زيكونو بزحات سودانويان سيفيلاو من قسين نابوت اخملس تقاوم قصيلهم زلو خوينم حالتات السودان كأنتم أنصار وتهدروا مريحين زكايد زلوا سلفتات تقاوموا نما بتان بزوس دو سقمتات بعسرتات زغصر سبات كم استقتلوا تصبصبات يحبروا بتوسخي عبيت بوليتيكا ودباتن سلفتاتن حمدوك مسراويت زغتو مسمعون اي تقبلون لو قالوا غنا دما كم طلمت كريوان كلو نتو تهدروا علوا بوليتيكا وشفنا مقبار مخاني يقلصلو حيلتات تግራይ تماليا بزرقحوا حبريتا حيلتاتهم بزخفتوا متأنا سفيح صار متقعتي نكتما لاليبلا دحر مقوصر ابطقا كتما لاليبلا تركب استراتيجيكاويت كتما غاشناون تقواصاصيرنا كم زبلو مع كان زينا اجانس فرانس بريس حبيرو تمالي بوغن تግራይ بزوص زينا حيلتات تግራይ غاشنا لاليبلا مسمر كومدما باكون غاشنا مسمر كم استقواصاصرو خغلص انكلو منግስት فدرال دما ابز ጉዳይ كساب حج زهاب زخونه ملس يلن بقدام ግን ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር በትዊተር ابز حلف ملእኽቲ أبي أحمد ناب جنبار كم استملسن سراويت فدرال كاب والديا ناب تግራይ كتما مقلة زوزدو استراتيجيكاو بوتاتات كم زقرصو حبيرو نيريو تمالسن بت كاب كتما لاليبلا حدنا عين مسكر كوصو خلو حاغوسنا غليصنا نيرنا حجي حنا كيفديوم بزبل سقات بزحات كابتا كتما كم زوصي غليصو زحلف سومنات سراويت فدرال بزحات اب تحت قوصر حيلتات تግራይ زنبرو بوتاتات كم زحازو ذكر كوينو حيلتات تግራይ بوغنم ناي استراتيجي لوطن متعرايات بوتا خم زغبرو غليصو نيرم إذا خمزيلن كله دما أمريكا أبكلات أمحران عفارن بحيلتا تግራይ تفصيوم زتبهلو جهساتات أزيوم كم زشاقلوا بيت صحفت منستر وصاي قدايات تهاجر تمالي أبزوص مجلس حبيرو وهبقال بيت صحفت منستر قدايات وصاي أمريكا زخون النت برايس أبكلتيوم كلات تفصيوم زتبهلو جهساتات سبقو مسلاتن متقعتن عنوت نبرتن زملكتو زي تراغاغو صبصبات نهاغورو أزيوم زشاقليوم يلو نسوسيغو أبتو غونصي تساتفت زخون أكالات كلهم قبل على السلامويان سبات ناي حيل السقمت كم موسات كقطبو اتحساسيبيو زملكتهم سب سلطان ازم صبصبات كصاريون غبنኛታት ተሐተትን ምግባር ግልጽን አሳታፈን ዝኾነ ስርዓት ክኽተሉ ንሓትት ድማ ኢሉ بريزيدنت دو أفريقيا سيريل رامافوسا بحمام كورونا كم استتحزة تقليصو بمنقد بيت صحفة البريزيدنت واتيزو الله حبريتا البريزيدنت دحرز قبور مرمرة بكورونا تتحيزو خمزلة كم استفلت إذا البريزيدنت نيقدم بريزيدنت دو أفريقيا دي كلارك ناي مذكر أقات أمي يقبرولو نبزنا بروبوتا كخير اندات شباشبان كله دغام كسمع دحر مجمارو مخانة تقليصو البريزيدنت أبزقوان توشيبو بمقتل بريزيدنت تتكيزو اللو خوينو ندوب أفريقيا نبزحلفة مالإختغاء اتناتم محمام ممهار كوينوم كخطوي يصوع كبلي تزاري بزلا نزي نيدوب افريقيا بريزيدنت حمام ملكيتو قدما منستر ابي احمد بريزيدنت سيريل رامافوسا بقلطف كحوي سناي منيوته كم زغلص بمنقد محبراو غصات انترنت زرغيحو ابزل صحف حبيرو
ማሕበር ጋዜጠኛታት ክልል ሶማል ተኣሲሮም ዝነበሩ ንቴሌቪዥን ናባት ዝሰርሑ 4 ኣባላቱ ናይ 80,000 ብር ወሕሳት ሒዙ ክፍትሑ ከም ዝገበረ ገሊጹ። እቶም ኣብ ከተማ ጅግጅጋ ብቋንቋ ሶማል ንዝፍኖ መደበር ቴሌቪዥን ናባት ዝሰርሑ ዝነበሩ 4 ጋዜጠኛታት ቅድሚ ገለ ሰሙናትዮም ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ጸኒሖም። እቲ ማሕበር ካብ ሓደ በዓል ሃፍቲ 80,000 ብር ተለቂሑ ወሕሳት ሒዙ ብዓርቢ ነቶም ኣባላቱ ክፍትሑ ከም ዝገበረ ገሊጹ ኣሎ። ጋዜጠኛታት ኢብራሂም ሁሴን፣ ሱልማን ሙኽታር፣ መሐመድ ቃሲምን ሄርሲ መሐመድን ኣብ ዝሓለፈ ወርሒዮም ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ዝነበሩ 3 ሕዳር ናብ ቤት ፍርዲ ቀሪቦም ፖሊስ ተወሳኺ ምርመራ ንምክያድ 10 መዓልቲ ክወሃቦም ብዘቕረብዎ ሕቶ መሰረት እቶም ጋዜጠኛታት ን10 መዓልታት ተኣሲሮም ክጸንሑ መጋባእያ ወሲኑ ይጸኒሑ። ይኹን እምበር ኣብቲ ዝተባሃለ መዓልቲ ናብ ፍርዲ ከም ዘይቀረቡን 17 ሕዳር ናብ መጋባእያ ብዝቀረበሉ ድማ መዝገቦም ብዘይምቕራቡ ጉዳዮም ከም ዘይተረኣየ ኣባል እቲ ማሕበር ዓብዱረዛቅ ሼክ ሁሴን ተዛሪቡሎ። ካብ ዝሓለፈ ሰኔ 27 ሕዳር ጀሚሮም ክሳብ ረቡዕ ጉዳዮም ከም ዝተረኣየ ዝገልጽ ዓብዱረዛቅ ኣብ ዝሓለፈ ረቡዕ እቶም ጋዜጠኛታት ብወሕስ ክፍትሑ ብዘቕረብዎ ሕቶ መሰረት ዓቃቢ ሕጊ ተቃውሞ ከም ዘይብሉ ስለ ዝገለጸ እቲ መጋባእያ ብወሕስ ክፍትሑ ወሲኑ ከም ዘለዉ ሓቢሩ። ጠበቓ ቆፂሩ ነቲ ጉዳይ ክከታተል ዝጸንሐ ማሕበር ጋዜጠኛታት ክልል ሶማል ንነፍሲ ወከፍ ጋዜጠኛ ዝተሓተተ ናይ 20,000 ብር ወሕስ ካብ ሓደ ውልቀ ሰብ ተለቂሑ ከም ዝኸፈለ ሓቢሩ። በዚ መሰረት እቶም ጋዜጠኛታት ብዓርቢ ከም ዝተፈትሑ ፕሬዚደንት እቲ ማሕበር ኣያን ሽኩር ዑስማን ሓቢሩ ኣሎ። ኣብ ሃገረ ብራዚል ኣብ ዓመተ 2013 ኣብ ሓደ ለይታዊ ትልሂት ባርዕ ብምኽሳቱ 242 ሰባት ንኽሞቱ ጠንቂ ዝኾኑ 4 ሰባት ንንውሕ ዝበለ ማእሰርቲ ከም ዝፈረደ ቤት ፍርዲ ብራዚል ገሊጹ። ኣብ ደቡባዊ ሸነኽ ከተማ ሳንታ ማሪያ ኪስ ኣብ ዝተባሃለ ለይታዊ ትልሂት ዝሰርሑ ኣባላት ባንድ ንምዝንጋዕ ክብሉ ዝወልዕዎ ሓዊ ንናሕሲ እቲ ኣዳራሽ ብምብርዑ ነቲ ሓደጋ ክስዕብ ከም ዝገበረ ናይ ሽዑ ጸብጻባት የመልክቱ። ዝበዝሑ በቲ ሽዑ ዝሰዓበ ጽቕጥቅጥን ዒክታትክን ተዓቢሶም ከም ዝሞቱ እውን ተገሊጹ። በዚ ድማ ዋና ለይታዊ ትልሂት 2 ኣባላት እቲ ባንድን በቲ ጃምላዊ ህልቂት ተሓተተ ከም ዝኾኑ እቲ ቤት ፍርዲ ገሊጹ ኣሎ። እቲ ኣዳራሽ 2 ጸበብቲ መውጽኢታት ጥራይ ከም ዝነበሮ ዝኾነ ናውቲ መጥፍኢ ሓዊ እውን ከም ዘይነበሮ ፖሊስ ኣመልኪቶም። ከምዚ ዝከር ዝበዝሑ ገዳያት እቲ ባርዕ ኣብ ክሊ ዕድመ 17-30 እዮም ነይሮም። ኣሜሪካን ቻይናን ብመትከል ኩናት ኮርያ ከም ዘብቅዕን ንምእዋጅ ከም ዝተሰማምዓ ፕሬዚደንት ደቡብ ኮርያ ሙን ጄኢን ተዛሪቡ። ሰሜን ኮርያ ተወሳኺ ዝርባት ስለ ዝጠለበት ግን እቲ ዘተ ከም ዝቕጽል እውን ገሊጹ ኣሎ። ኩናት ኮርያ ካብ 1950 ክሳብ 1953 ዓመተ ምህረት ክካየድ እንከሎ እቲ ናይ ኣጽዋር ውግእ ጠጠው እኳ እንተበለ ብስምምዕ ሰላም ዝተኸተመ ግን ኣይኮነን። ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ሓፍቱ ንመራሒ ሰሜን ኮርያ ኪም ጆንግ ኡን ዝኾነት ኪም ዮ ጆንግ ሃገራ ንዘተቐረብቲ ክትከውን ከም እትኽእል ክትአንፍትን ከላ ኣሜሪካ ብሰንከቲ ኣንጻር መንግስቲ ሰሜን ኮርያ ዘለዋ ተጻባኢ ፖሊሲ ውድቕ ገይራታ እያ ነይራ። ሎሚ ፕሬዚደንት ኮርያ ሙን ሰሜን ኮርያ እዝል ንልዝብ ዘቕረበቶ ቅድመ ኩነት ከም ዘሎ ሓቢሩ በዚ ምኽንያት ኣብዚ እወጅ ዘተኾነ ድርድር ክንቅመጥ ኣይከኣልናን፣ ሕጂ ግን ልዝባት ክብገሱ ተስፋ ንገብር ኢሉ። መራሒ ደቡብ ኮርያ ስሩዕ ምእዋጅ ምብቃዕ ኩናት ክልቲአን ኮርያ ሰሜን ኮርያ ኣብ ኣጽዋር ኒውክለር ዘለዋ ገስጋስ ጠጠው ክተብል ክገብራይ ኢሉ ከም ዝኣመን እውን ተዛሪቡ ኣሎ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።